السلام علیکم، کیا حال ہے مارکا؟ خیر ہے، خوش ہو، ٹھیک ہو، تکڑے نہیں تے طبیعت ٹھیک ہے؟ میں آساں، میں تساں میرے یوٹیوب چینل ݙیہدے پئے وے حسن عمر دی۔ تے ساݙے چینل کوں کرو سبسکرائب، ویڈیو شیئر کریسو تے اڄ دا ولاگ سٹارٹ کرینے پئے، ساݙے ولاگ دے نال جڑے رہسو۔ مارکا اپݨے سولر کنی آئے ٻیٹھے ہیں تے موٹر چلدی پئی ہے تے اتھائیں یعنی کہ مونگ پھلیاں گھدی ودا ہم، میں مونگ پھلیاں اتھائیں ٻہہ کے کھانے ہیں۔ لالا چٹکی لوینے ولا کیارے کوں ݙیہدے تھئے کائے نا۔ مارکا فخرو the phone آیا پئے، سدھا ڄلدے پئے اتھائیں تے او دکان تے ڳیا ٻیٹھے، بوتل شوتل پیندے، انہیں نال لالا گپ لینے تے بوتل پینے ہیں۔ اݙے دا ولاگ تہاکوں مزید ݙکھینے تے ساݙے ولاگ دے نال جڑے رہسو تے چینل کوں سبسکرائب کر چھوڑو۔ مارکا بھتریجے ساݙے دا ہک the phone آیا پئے، انہاں کن ڄلدے پئے، او اتھاں بوتل شوتل پینے ہیں تے موٹر سائیکل کوں چھکینے، موٹر حالی تقریباً گھنٹہ سوا حالی چلسی، انہوں ولا والا سوں۔ پاݨی اپݨا کھندی لڳا ودے مارکا۔ نہ ٹینشن نہ کشا، حالی پاݨی تقریباً ڈھیر سارا ہے۔ حالی بور چلسی پیا مارکا، ایݙے ݙٹھے وے، سولر حالی چلدا پئے، پاݨی پورا ہے، یعنی کہ چنڳا لڳدا ہے چل ویسی۔ تے اساں حالی وادھو نہیں ڄلدے پئے۔ السلام علیکم۔ اڄ تے پراݨا یار فخرو تیݙا کٹھا تھیا کھڑے۔ خیر ہے، خوش ہیں، ٹھیک ہیں، تکڑا ہیں؟ جی ہاں۔ بوتل تے پلا چا فیاض۔ ہیں؟ اے نہیں پلوانا مارکا، بھاویں ساری ݙیہاڑی ملیا ودے رہو۔ کیا ٻیٹھے کرینے وے اتھاں؟ یار، آہدے ٻیٹھے ماما آسی بوتل پلویسی۔ چھان والا بوتل ݙے یار انہیں کوں۔ کاکا مستو خیر ہے؟ جی، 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 ٹھیک۔ تھاں توں آئے نہیں وے۔ سردار فخر بنا حلوائی دی۔ جی ہاں۔ ہیں؟ جی ہاں۔ اچھا، اچھا۔ رولا مچا کھڑے کیا؟ ٻیا بھتریجا خیر ہے، خوش ہے، مل تے کہنے ڳیا؟ اڄ کیوں نہ؟ گنا کھائے نہیں؟ ٻیا ماما ساکوں بوتل نہیں پلوینا یار۔ اچھا تے میں یار۔ کائے نہیں سݨیا یار۔ چھان والا بوتل ݙے ݙیو اوئے۔ دور دا۔ بوتل نہیں پینا۔ چھان والا بوتل ݙے ݙیو اوئے۔ کتھاں وینا پئے وے؟ بھائی میں انہاں کوں پچھاں نا۔ کوئی ڳالھ نہیں، جیڑھی شے کھاندی ہوسی چائی ویسوں۔ جیڑھی شے کھاندی کیا تھیسی؟ چائی ویسوں۔ تے آ بھرا مسئلہ کائنی، اساں مٹاں لے گئے۔ یار، اڄ موڈ کائنی۔ لے کھان مستوا۔ مطلب ہے بھائی۔ کوک۔ شاہ جی، ہک بوتل ݙیو چا کوک دی۔ ہاں، ݙیڈھے ݙے چا۔ ہیں؟ اے وݙی ہووے، ݙیڈھ آلی ہووے۔ وݙی ہووے، ݙیڈھ آلی ہووے۔ ݙیڈھ آلی؟ ݙیڈھ آلی ݙے چا مت۔ بس توں آ ون٘ڄ متاں۔ ݙیڈھ آلی ݙے چا۔ ݙیڈھ۔ پیلے ڈھکل ݙے ݙے۔ گلاس ݙے ݙے۔ مارکا بوتل میکوں پلاوݨی پئے ڳئی ہے۔ کوئی ڳالھ نہیں، کل پی ڳیا مہینے کہ نہیں مارکا میں۔ آؤ استاد۔ پا ٹھاکر۔ اے وݙی چاہیے یار۔ او یار، اے لیٹر والے دے پیسے ہن، توں ویلا۔ 20 تے بھرݨے پوسن، ہے نا؟ کیویں؟ 20 کیوں بھرݨا پوسن؟ ماما، گلاس دھوتے آئے کائیں۔ 130 روپے بھرݨا پوسن۔ آ وے بوتل تے پیتی وائیں۔ گریاں تے ہلا کیتی کھڑے بھرا وا۔ کئے کوں گریاں تے ہلا کیتی کھڑے؟ گریاں ہن بھرا۔ یار، اے رات دی ڳالھ ہے، ویڈیو تے نہ بݨائی نہیں۔ میں بھراں ݙے یار۔ اے جلے ولا جلے آخر کلے وگیڑ ہے۔ ہیں؟ ولا اے ویڈیو بݨائی۔ بھتریجا پتے چاہیں کیا؟ تیݙے لالا ہی کری پئے، شاید کو ولیٹی پئے۔ بھڑدا ودے نا۔ ادھر دیکھ، پچھلے کوں تے ݙیکھ۔ لک ڳئی۔ او تاں کھلیا نہیں۔ کیا کٹ ٹکا ݙتی پئے؟ گنے دا۔ ارشد موہنا۔ ارشد موہنا۔ موہنا آندے۔ اچھا، بݨاوݨی آوے۔ موہنا بھرا، منظور خالی زمین بݨے نے۔ او تاں 10، 10، 12 کے درشے دے۔ گنے دے۔ ہاں جی یار۔ بوتل پلے نہیں، کیا کرے نے؟ کتھاں؟ اوئے، کتھاں؟ چاول لے کے آوے تے کتھاں؟ خالد موہنے دے۔ جی ہاں۔ او وت کے جا پکڑ۔ چاولے دی امید رکھوں۔ چلو مارکا خیراتی ڳولی ٻیٹھے ہیں اساں۔ ماما خیراتی وی قابو تھی کھڑ۔ ٹھیک ہے، قابو ہے۔ شاہ جی، ہݨ مہربانی کرو، پکھے کوں بند کرو۔ بن رہا ہے۔ انہاں چینل کوں سبسکرائب کرو، گھنٹی دے نشان کوں دباؤ، لائک کرو، ویڈیو شیئر کرو۔ شیئر کرو، کمنٹ اچ ونڄ کے ڈاکٹر ارسلان دا ناں لکھو۔ مہربانی ہوسے جی۔ پکھا چلے پیا، ساکوں سوہن حلوہ کھواؤ سا جی۔ نمبر ملا رہے ہیں سوہن حلوے دا۔ اچھا، کائنی آیا کیا؟ کل فون کرݨ لڳے، شادی تے ٻیٹھا تھا، وہ میں کہنی، میں کہ شام کوں آؤں۔ تیکوں آکھیا 3 کلو ٹرے رکھی ونڄے آ۔ مارکا سوہن حلوہ ہے کائنا، ساݙا نصیب فخرو بھائی۔ یار، پیا ہوسی کٹ والا۔ مڳی والا سوہن حلوہ اساں نہیں کھاندے۔ مڳی دے چلان دا لے آئے کھڑے ہوسن کاکا۔ پولیس ہتھ ٻدھے نے۔ یار، فون کر، میں فون ٹپیا نہ ہووے یار۔ آنا پیا ہوسی۔ استاد جی خیر ہے؟ خوش ہو؟ تکڑے نہیں تے طبیعت ٹھیک ہے نا؟ پاݨی شاݨی پلاؤں؟ چلو۔ کہنا؟ کیرے دا؟ سلیم۔ ابھے تے؟ ایݙو ہو۔ تا ٹپا ونڄ۔ ایݙو کتھاں پیٹر پئے انہاں؟ ایݙو ٻنا گھن ویسو یا او سڑک گھن ویسو؟ ایݙو سڑک تے کائے نہیں۔ اتھاں تے ایہو گھیرے تاں کھٹ نہیں ویندی سڑک۔ مارکا مال شال جھوک ہے، جھوک والا مال وینا پئے۔ وعلیکم السلام، کیا حال ہے ماما؟ تے مارکا سولر شولر بند کیتی کھڑے سے تے اتھوں روانہ تھینے ہیں۔ موٹر شوٹر کجی لاتھی ہے۔ باقی تہاکوں اگر ساݙا ولاگ پسند ہے، ساݙے چینل کوں کرو چا سبسکرائب، ویڈیو کوں شیئر، تے ملدے ہیں اڳلے ولاگ وچ۔